السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحیح ہے؟ ٹھیک ہے، میں ملک وجاہت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وی جے لائف سڳو تے نال میݙے ودے انس۔ میکوں ݙیکھ ݙیکھ کے اے وی یوٹیوبر بݨ ڳیا ہے۔ تے اے جیڑھا سٹینڈ، اڳے میں سٹینڈ کݙاں وی استعمال نہیں کیتا، سٹینڈ ہے سی میݙا، میں استعمال نہ کریندا۔ اے سٹینڈ اڄ جیڑھا ہے نا انس دا، ایکوں میں کیتا کہ میں چیک کر ݙیواں، میں اپݨا ولاگ وی شروع کرینا تے تیݙے لئی سٹینڈ کوں وی چیک کرینے۔ تو انس ہݨ ولاگ تے کم کریسی تے ہݨ نال سکھدا ودا ہے نا ہولے ہولے۔ تے اڄ جیڑھی ساݙا دھند ہے، بس نہ پچھو، سورج دا اکا کوئی ناں نشان وی کونی، ٻہوں زیادہ دھند ہے۔ 10:30 دا تھیندا پیا ہے، لیکن ایویں لڳدا ہے کہ کیویں سویرے 7 the time ہو۔ ہاں، پچھوں ݙیکھو، دھند ہی دھند ہے، اڄ ٻہوں زیادہ دھند ہے ساݙو تاں۔ تے لڳدا نہیں جو اڄ سورج نکسی، کیونکہ ہݨ 10:30 تھی ڳئے تے کوئی پوزیشن نہیں نظر آندی پئی جو اڄ سورج نکسی، دھند ہی دھند ہے۔ کنوں وی نہیں ہے، سامݨے ݙیکھو، کوئی ناں نشان وی کونی ہے ݙینہہ دا۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے چینل کوں سبسکرائب کر گھنو تے بھائی شروع کرینے اڄ دا مزیدار ولاگ۔ تے میݙا نیٹ the package ختم تھیا ودے، پہلے او ونڄ کے لینے ہیں، کیونکہ یوٹیوبراں دا نیٹ the package نہ ہوئے تے انہاں کوں مزہ نہیں آندا، کیونکہ سارا کم ساݙا نیٹ نال وی ہوندا۔ تے پہلے ونڄ کے او لینے ہیں تے مزے دا ولاگ شروع کرینے ہیں۔ آئی شکر ہے ساݙی نہر وچ پاݨی آیا ودا ہے، ایݙا تاں کونی ویسے آیا ودا ہے، صاف ستھرا پاݨی ہے تے۔ ایک شرط لئی ہے، میں 50,000 روپے ݙیو تے میں نہر وچ ڈھانا، لیکن میں چیک کرنا پاݨی۔ اچھا، پاݨی چیک کر، ٹھڈا ہے کونی؟ اللہ اکبر۔ ٹھڈا ہے؟ اے تاں میں تاں 2 منٹاں چ قلفی بݨ ونڄاں۔ اوں کتنے ٹائم the کہ میں کتنے ٹائم ٻاہساں؟ اوں کہ میں 5 منٹ ٻاہساں، 50,000 روپے میکوں ݙیو۔ تساں لئی پیا ہے بھی ہک بندہ آہدے 50,000 اگر میکوں ݙیویں نا تے میں اس ٹھڈے پاݨی وچ، سردی ہے، تاں 5 منٹ ٻاہساں پاݨی چ۔ تاں جہالت دی کوئی انتہا ہوندی، انتہا کولوں بندہ ٹپ ڳیا یار۔ 5 منٹ اتھاں 1 منٹ بندہ نہیں ٻہہ سڳدا، او 5 منٹ ٻہندا وے 50,000 دے پچھوں۔ نہ ویور کو اپݨی زندگی پیاری ہے، نہ کو اپݨے گھر دا احساس ہے۔ ہاں، احساس۔ اتنی جاہل عوام ہے اڄ کل، خالی 50,000 روپے دے پچھوں۔ 50 پیسہ۔ خودکشی کریندا پیا یار۔ دنیا یار، اتنے لوگ ہن، میں اکثر ݙیہداں بابا دن، پیسہ ہے ہر شے، پیسہ اگر ہووے ہر شے ہووے نا، تاں وت اولیاء اللہ دے جیڑھے نیک لوگ ہن، او وی پیسے منگے نا۔ کس نہیں تھئی پئی، چھوٹی چھوٹی کݨک ہے، تے ݙیکھو تریڑ تے ایݙی ساری تریڑ ڈٹھی پئی ہے، ݙیکھو یکی سنی سنی ہے، تو اکثر بارش لڳدی پئی ہے تے پرندے وی اڄ ٹھڈ لڳی ودی پرنداں کوں وی۔ اساں جیڑھے گھر کوں آئے ہیں تے ایݙی دھند کونے، جیڑھے مین روڈ تے پہنچے ہیں نا، اساں ویندے پئے اݙے تے نا، تے مین روڈ تے جیڑھے ہیں تے ٻہوں زیادہ دھند ہے۔ ݙیکھو ہر گݙیاں پچھوں آندیاں پئین، اڳوں آندیاں پئین، لائٹاں ٻالی ودن، ٻہوں زیادہ دھند ہے۔ 10:30 وڄے اتھوں ڳئے ہاسے اݙے تے، اپݨے کوئی کم کار کرݨے ہن، او کیتے سے۔ تے ہݨ ٹائم تھیندا پئے 1 دا، تے اڄاں ݙینہہ نہیں نکلا۔ تے جیڑھے سویرے ڳئے ہاسے، اس ٹائم ایݙی سردی کونی، 10:30 دے وچ۔ تے ہݨ 1 تھیندا پئے، لیکن ہݨ ایݙی سردی ہے جو نہ پچھو۔ پہلے ہئی نا کوہیڑ جیڑھی ہے، دھند ہی تلے ڈھاندی پئی، ہݨ اتے چڑھ ڳئی ہے۔ تاں ہݨ میرے ہتھ وی ݙیکھو رتے تھی ڳئے نے، ایݙی سردی ہے۔ اے انس دے نے ویور۔ اے فجر ہے، میرا ہک منگ مر ڳیا ہے۔ پتہ نہیں کتا ہے یا کش ہے، ایں غریب کوں ڳچی کول پکڑا ہے، سینوں اتھاں ݙیکھے۔ ہاں یار، ایندا سب خیال ہونا ہے۔ اے رات مویا ہے؟ رات فجر میں نماز سݨدا پیام تے۔ انس تیݙی بدخاں کوں بس سردی نہیں لڳدی پئی، ہے نا؟ بدخاں کھڑیاں ہن سامݨے۔ تیرے کوں بدخاں کوں پالا نہیں لڳدا پیا، پاݨی دے وچ انجوائے کریندے ودن۔